جی دوستو، السلام علیکم۔ میں تہاݙا پیارا دوست غفار بغلانی تے تساں یوٹیوب چینل ݙیہدے پیو میرے اپݨے ناں دے اتے۔ اڄ دوستو، یوٹیوب دے متعلق تہاݙے نال ڳالھ بات کریندے سے اور تساں سارے نال رہسو۔ میں اتھاں اپݨے بور تے، اپݨے ہمباہ تے وداں تھیا۔ ماشاءاللہ چندھارو ݙیہدے پوسو کہ سرسبز ہے اور اسائی جوار رادھی سے۔ اور ایݙو ایݙو تساں ݙیہدے پوسو کہ سارے پہاڑ ہی پہاڑ ہن۔ اے بور دے مشین دے نال، شمسی توانائی دے نال اساں اپݨا سسٹم چلائی پئے سے اور اے گھاہ شاہ رادھی پئے سے۔ پہلے تک اے اساں اتھاں واڑ رہیندے ہاسے تے ہݨ گھاہ شاہ رادھے سے، واڑ نال تہاکوں پتہ ہے، ہک تاں بیماریاں لڳ ویندین، ݙوجھا ریٹ وغیرہ وی کینی ہوندے تے خرچے نہیں نکلدے۔ تے دوستو، ڳالھ اے وے کہ ڳالھ جیڑھی ویڈیو دی میں او کریندا تہاݙے نال، جیڑھی میں سب توں پہلے اے ہے کہ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ میرا پچھلا چینل ہا، او ختم تھی ڳیا۔ میں الحمدللہ ول ٻیا چینل بݨایا، تقریباً 4، 5 مہینے تھیندے پئن۔ او اے چینل ہے جیڑھا تہاݙے سامݨے وے، جیڑھا تساں ویڈیو ݙیہدے پیو، او وی غفار بغلانی دے ناں دے اتے۔ تے او جو چینل میرا ختم تھئے، میں ول چینل نہ ہمی بݨیندا۔ اور کافی لوگ وی ہن جیڑھے محنت نہیں کریندے اور سمجھدن کہ بھئی اساں اتنا بھئی کݙاں کم تھیسی، 4000 گھنٹہ واچ ٹائم، 1000 سبسکرائبر۔ الحمدللہ میں جیڑھے اپݨے 1000 سبسکرائبر ہا، او تقریباً میں کوئی ہفتے 10 ݙینہہ دے وچ، 10 ݙینہہ دے وچ، تقریباً ہفتے دے وچ کمپلیٹ کیتا ہا کہ 1000 سبسکرائبر۔ ہݨ ایں ٹائم میرے یوٹیوب چینل دے اتے 3000 کنے اتے سبسکرائبر پہنچ چکے ہن، سبسکرائبر۔ اور رہندا پیا ہا واچ ٹائم۔ اور واچ ٹائم تے میکوں 3، 4 مہینے ضرور لڳ ڳئے، ضرور لڳ ڳئے، کیونکہ 4000 گھنٹہ ٻہوں وݙی ساری ڳالھ ہے کہ یوٹیوب چینل تہاکوں ݙیندے سوہݨا سئیاں کتنا سال دی میعاد، بھئی تساں سال دے وچ کمپلیٹ کرو۔ الحمدللہ اساں ایں ٹارگٹ کوں 3، 4 مہینے دے وچ کمپلیٹ کیتے سے، 1000 سبسکرائبر، 4000 گھنٹہ واچ ٹائم۔ او میݙی کوئی جرات نہیں کہ میں اینکوں اتنا کم کر گھناں۔ اے جیڑھے میرے سب توں پہلے تساں دوست میریاں ویڈیوز ݙیہدو اور میریاں ویڈیوز واچ کریندو، تے اے تساں دوستیں دی مہربانی ہے، اے تساں دوستیں دی محنت ہے۔ اور اوں توں زیادہ جیڑھے نے دوستیں میری سپورٹ کیتی ہے، میں انہیں دا ٻہوں ہی شکر گزار ہاں، جنہیں میری سپورٹ کیتی ہے یوٹیوب دے حوالے نال، یوٹیوبریں بھراویں۔ انشاءاللہ میں انہیں دا ذکر وی کریساں اپݨی ویڈیوز دے وچ، پہلے وی کر چکا ہاں۔ تے دوستو، میرا ہݨ واچ ٹائم پورا تھی ڳیا، الحمدللہ مکمل تھی ڳئے۔ ٻہوں جلدی میں اپݨا چینل مونوٹائز کریساں۔ اور فی الحال کیونکہ محرم ہے، اور محرم دی وجہ توں جیڑھا نہیں کہ میں مونوٹائز نہیں کرنا پیا، کیونکہ محرم دے وچ اگر چینل مونوٹائز کریساں تے ول او پچھیں ویڈیوز تاں اساں نہ سٹ سکسوں، کیونکہ اسیں محرم دے وچ کوئی ایسی ویڈیوز اساں نہیں سٹ سکدے۔ اے ویڈیوز وی میں معذرت دے نال، اگر کوئی دوستیں دی دل آزاری تھیندی پئی ہووے تاں میں ایندی معذرت کرنا کہ محرم ہے، ساکوں احترام لازمی کرݨا چاہیدا ہے۔ تے اللہ تعالیٰ تساں دوستیں کوں سلامت رکھے۔ دوستو، تساں دوستاں دیاں مہربانیاں ہن اور محبتاں ہن کہ تساں اتنا محبت ݙیندو کہ میرا 4000 گھنٹہ کمپلیٹ تھی چکے۔ الحمدللہ، الحمدللہ، اللہ دے فضل و کرم دے نال، تساں دوستیں دیاں محبتاں اور تعاون دے نال۔ انشاءاللہ اے جیڑھا یوٹیوب ہے، ایندے اتے کجھ اساں ٻئے طریقے دا کم کریسوں، ایندی یا ارننگ وغیرہ ہے، او کہیں ایہو جہی جاہ دے اتے استعمال کریسوں، کوئی ایہو جہی نظام دے نال، دوستیں دی صلاح مشورے دے نال۔ او تہاکوں میں اڳلی ویڈیو دے وچ ݙسیساں کہ بھئی ایں یوٹیوب دی ارننگ یا ایں یوٹیوب the system, اے اساں کیریں کرݨے اور کیا کرݨے، او تساں دوستیں کوں میں جلدی ݙسیساں۔ اور میں انہیں دوستیں کوں، اے کجھ دوست ایہے جو ہن جنہیں کوں میں پیغام ݙیوݨ چاہندا ہاں کہ او میری جاہ ہنبھا تے آ ویندن، میرے نال کنٹیکٹ رابطہ نہیں کریندے، ول کے آہدن سئیں غفار بغلانی ملیا نہیں۔ تساں ساریاں دوستیں کوں پتہ ہے، ویڈیوز ݙیہدو نا، کہیں ویلے میں کیڑھی جاہ تے ہونداں، کہیں ویلے کیڑھی جاہ تے ہونداں۔ ہفتے دے وچ اگر میں ہک ݙو راتی صرف گھر ہونداں، بقیہ نکھتا ودا رہنداں۔ دوست ہوندن، ول رابطہ ہی نہیں کریندے، کجھ نہیں ہوندا۔ جیڑھے دوست آوݨ چاہن، ملݨ چاہن، ضرور پہلے ہک رابطہ کر کے آون۔ تے اللہ تعالیٰ تساں دوستیں کوں سلامت رکھے۔ کافی دوست ہوندن، ٹرپ کر ویندن یار، آہدن یار بندہ غفار کائنی، ول پچھے بندے کوں برا لڳدے۔ تے اور اے ہک میرا زبردست ہک پوائنٹ ہے، ہک جگہ ہے، اور فلم شوٹنگ کرݨ دی، ڈرامہ ایکٹنگ دی، بہت ہی خوبصورت چندھارو ایندے پہاڑ ہے، آدھی زمین ہے، اور اے اساں سارا گھر آدھی پیسے، او اتنے تک آپاں مال واسطے ہیں۔ تساں پچھوں پہاڑ وی ݙیکھ گھنو۔ اور اے پرسکون ماحول ہوندے، اور میں اتھاں اپݨے سکون واسطے وی نکل آنداں، اور چس چاوݨ واسطے وی نکل آنداں، ویڈیو بݨاوݨ واسطے وی۔ اتھاں گھر تقریباً 3 توں 4 کلومیٹر دور ہن، کوئی آبادی کائنی ہوندی، ہر طریقے دے نال بندہ اپݨا ماحول انجوائے وی کر سڳدے اور ویڈیوز وی بݨا سڳدے۔ تاں ہیں سانگے میں اڄ ایویں ساول والے پاسے نکلے ہاں، ماحول والے پاسے۔ میں کہ دوست، بقایا ہے میں پچھوں ہک چھوٹا جہاں ولاگ وی بݨا چھوڑیے۔ آخر دے وچ اوں ولاگ کوں ݙیکھسو اور ویڈیو کوں انجوائے کریسو۔ کمنٹ لازمی کریسو، میکوں تہاݙے کمنٹ دا ضرور انتظار رہ ویندے۔ مولا تہاکوں خوش رکھے، وسدے رہو، ہسدے رہو، اپݨا ڈھیر ڈھیر خیال رکھیسو اور غفار بغلانی کوں دعائیں یاد رکھیسو۔ تے ایں ویڈیو کوں پچھوں ݙیکھسو اور اے میں ویڈیو بݨائی ہے، اپݨے ہی ایریا دا ولاگ بݨائی وی چا، تھوڑا جہاں چھوٹا جہاں ٹوٹکا، اور تساں ݙیکھسو تہاکوں مزہ آوسی۔ اللہ تعالیٰ تساں دوستاں کوں سلامت رکھے۔ تساں ویڈیو ݙیکھو، میں اجازت گھندا۔ اللہ نگہبان۔ یہاں دی چہل پہل سݨو دوستو، شام the time ہے، اپݨا ہک ہک کوں سݨیندیاں پئن، بلکہ ڈھڳ چیڑیاں ہک جا تے کٹھیاں تھیاں پئن، جیویں کوئی نانگ یا کوئی چیز ایہو جہیں ݙیہدین نا، شور کریندین، اونویں وے۔ تے او تہاکوں میں جو لکھیا نا، انہیں دی چہل پہل۔ اور اے دوستو، اتھاں وی ایں ماحول کوں وی ݙیکھ گھنو۔ دوستو، بارشاں ایں سال کائنی تھیاں، بالکل کریہہ ہے، پچادھاں بر ہن، وسوں ہن کائنا۔ اے یار چھوٹے جیڑھے ہیڑے ہوندن، او ودن تھے اپݨے داݨا چڳدے۔ او تہاکوں ݙکھینداں میں۔ تے دوستو، اے اساں پاݨی لائی پیسے کہ شمسی دا پاݨی ہوندے، ہک تاں تھوڑا ہوندے، ݙوجھا ولا اے پہاڑی زمیناں ہن، ریتلیاں ہن، جو پاݨی اندے اندے ختم تھی ویندے، اساں ول لائن وچھیندے سے، اتھوں نیڑے دے پہنچو، اتنے تک توڑ، اور ایݙے وی اساں ساری لائن نیندے سے کݨکیں دے اُتے، تے سارے سیٹ اپ دے نال۔ تے ماشاءاللہ، اے درخت ݙیہدے پئے ہوسو، اے درخت، اور میں درختاں دے بارے ہک ٻی ویڈیو بݨیساں۔ اے درخت میں آپ لائن، اپݨے ہتھیں دے نال لائن، اور انہیں اپݨے ہتھیں دے نال انہیں کوں پاݨی پلائے می۔ اے جیڑھے سوہݨے سوہݨے تساں درخت ݙیہدے پیو، ماشاءاللہ، اے ساریاں درخت میں انہیں کوں گرمیاں دے وچ پاݨی وی پلیندا ہامی، انہاں دا مال دا خیال وی کریندے ہاسے، پہاڑ ہن۔ اے اساں اگر صرف زمین وسوں کیتی پئے سے تاں انہیں چھوٹے چھوٹے درختاں دی وجہ کنے۔ اگر وسوں نہ کروں تاں ولا مال آندے، پاݨی ہے کنے کوں نہیں ملدا، ول سک ویندن، درخت بچدے نہیں۔ اے ݙیکھو، اے اپݨا پرندے ودن تھے، ماشاءاللہ۔ اے ٻیر وی ٻہوں پھلی پئی ہے، لیکن ہے بے موسمی۔ اے تساں ݙیہدے پئے ہوسو۔ بے موسم ٻیر ہن شاکر ٻیر اتنے۔ اے ݙیکھو دوستو۔ تو دوستو، اے چیز تہاکوں نظر آ ڳئی ہوسی۔ اے ہے میرے بھراوو جندرا۔ پراݨے زمانے دے وچ استعمال تھیا ویندا، ہݨ تاں ٹریکٹر دے نال ٻنے کڈھدن۔ اساں وی ہیندے نال کڈھدے سے شوق دے نال۔ اور اکثر تر ٹریکٹر دے نال ہوندن، جتھاں تھوڑی یا چھوٹی زمین گھٹ ودھ ہوندی ہے پچھے، ایندا استعمال وی لازمی کریندے سے۔ اے تساں ݙیہدے پئے سو، اے ماشاءاللہ درختیں دی خوبصورتی ݙیکھو، اے رے ݙیکھو۔ چھوٹے چھوٹے اساں ہݨے لائن سے، اے جیڑھے وݙی ٻیر ݙیہدے پیو، ایندا تہاکوں میں جو ݙکھیندا سے۔ اے اتے شمسیاں ݙیہدے پیو سو، اے پہاڑی دے نال لاتھن۔ اے درخت ہن آپاں۔ اے جیڑھی ٻیر ہے سر، اے موسم دے اتے ٻہوں پھلدی ہے اور ایندا ٻیر ٻہوں ہی مٹھا ہوندے اور مزیدار ہوندے کہ اساں ایندی کٹائی کین سے کریندے۔ سارے درختاں دی کٹائی کریندے سے، ایندی کٹائی نہیں سے کریندے۔ ایندی کٹائی کیوں نہیں سے کریندے؟ تساں ݙیہدے پئے سو ایندی کٹائی کینا تھئی پئی ہوسی، اے رے ݙیکھو۔ اے رے ݙیکھو، اے جیویں ہے اونویں ہے۔ اے ٻہوں پھلدی ہے ٻیریں واسطے اور ٻہوں چنڳے ٻیر ہوندے ہن، ایندے وچ کیڑا شیڑا وی کینی ہوندا۔ تے اساں موسم دے اتے ایکوں ٻہوں کھاندے سے اور انجوائے کریندے سے۔ ݙیہدے پئے سو اے ولا وزن کنے ترٹ ویندی ہن لڑے انہیں دے۔ چھنڈیندے اساں نہیں سے۔ تے اے ول جوار سدا بہار ہے۔ اے ݙیکھو ماشاءاللہ درخت ہن۔ میں الحمدللہ کافی درخت لائن اپݨے ہتھ دے نال اور اپݨے پیسے دے نال اساں لائن سے، تے کوئی سرکاری سطح تے نہیں سے لائے، لیکن درخت جتنا تھی سڳے تساں وی لاؤ۔ اور میں ہک درختیں دے متعلق بھی ویڈیو بݨیساں، اپلوڈ کرساں اگر تساں ݙسیسو دوست۔ اور چھوٹے چھوٹے درخت بھی ہن، میرے اڳوں ٻئے وی آ ڳئے کہ اساں اے پچھلے سردیاں دا لائن سے، اے ہݨ انہیں کوں پاݨی وغیرہ وی ݙیندے پن بھائی ہوݨی۔ اے ݙیکھو، اے ککر دا درخت ہے۔ ول اے ہے کہ ساکوں ٻہوں شوق ہے کہ اساݙے رقبے دے وچ اور ہر جاہ دے اتے کہ اساں ݙسے کہ درخت ہوون، خوبصورتی ہووے اور ساݙا آکسیجن پورا تھیوے۔ درختاں دی وجہ کنے بارش آندی ہے، گرمی نہیں تھیندی۔ اے ݙیکھو، اساں قدم قدم دے اتے درخت لائن سے اور لیندے پیوں انشاءاللہ، اور لیندے رہسوں ہر جاہ دے اتے۔ اور میں تاں کہ میں ہک علیحدہ مکمل انہیں دی ویڈیو بݨا کے تساں دوستاں نوں اپلوڈ کریساں۔ اے اساں ایکوں سہانڄڑاں دا درخت ہے سردار۔ اے وی اساں لا ݙتے، اساں کہ درخت ہووے توݨے صرف ایندی سبزی تھیندی ہے تے ہووے پیا۔ ٻیا اے ݙیہدے پئے سو ککر دا، ماشاءاللہ۔ پتہ نہیں اے ہݨ نویں زمین راہدی پئی بھائی ہوݨی، پتہ نہیں کیا راہدے، میکوں تاں ایندا پتہ کوئی نہیں، میں اڄ پیا ݙیہدا، آندا ہی اڄ پیاں۔ تے اے پتہ نہیں ہݨ کیا ایندے چ رہا ڳئن، کوئی پتہ سبزی ہے، کوئی گھاہ تاں ٻہوں ہے میرے خیال تک۔ جݙیں دید بھنواؤ گھاہ ہی گھاہ ہے۔ ہو سڳدے گھاہ وی ہووے تاں پتہ کائے نہیں۔ ہݨ ٻیا درخت ہے، میں تاں آکھیا درخت اساں ٻہوں لیندے پئے سے۔ اے سردار پھیر دا درخت ہے، پیلھوں دا، ڄال جیکوں آہدے سے، بلوچی تاں پھیر آہدن ایکوں۔ تے اے ٻیر ہے سردار۔ اے ول اتھاں ماشاءاللہ درخت دا ڈھڳ ݙیکھو تساں، خوبصورت درخت۔ اے لالا اساں امرود دا ٻوٹا لایا ہویا ہے، 2، 3 سال تھیندے پن، پتہ نہیں ایندے تلے پتھر آ ڳئے یا کیا ہے، اے نہیں پیا پھلدا۔ چلو، اے درخت ݙیکھسو۔